ولی میان استمانی جنگ گرسرا 1918 اینری نامی برطانیہ سپاہی دیما یک مرد کہتے ہیں ٹپی بین جرمنی اوتی توپنگا کاک کن کے منشا کوشاں بلے ای بزدک کنتے او ایا آجو کنتے آ مرد ہٹلر بھی اگاں آ روچا ہنریا ہٹلر بکشتے بگندے دنیا تو کا 60 لک یہودی و 8 کروڑ مردم دومی میان استمانی جنگا نمورتگا راج دفتر تو کا ہٹلر درستانچی خطرناک تری مرد میں کہ یہ دنیا تو کا انچو مردم کشتا بلے ماز مردم دنیگا ہم ہٹلرا یک لیڈری پیما چاری آگوشن کہ ہٹلرا چی حسابا یک پرشت پروشیں قومی کیا ایکرا ایچ نبوتا آ پدا آورتا و پوری دنیا دیما اوشتا رہتا مروچی ہٹلر قصہ بارے گپ Known as the Nazis. It was a decision that would have a profound impact not only on Germany, but the entire world. Hitler triumphed in the summer of 1940, acclaimed by the Germans. In World War I, the fiercely proud German people are utterly humiliated. Summer of 1941, Hitler orders a surprise invasion of the Soviet Union. Wenn ja, dann tritt für mich ein, so wie ich für dich eingetreten bin. 1889 ہٹلر آسٹریو انگریا ودی بیتے او بندا تا آیاگو آرٹ مذہبا سکبا زوب بیتے آیک مذہبی جاگیا وانگا بیتے او دیم تیرا آرٹا گو بندوق بھی ایک آرٹسٹ بیتے وہ شوقی عکس جوڑ کنتے وتی شہر بلڈنگانی عکساں وتی راج دفتر عکساں جوڑ کنتے بلے آئیے دل اما ٹیمبا چا آرٹ و ازمکاریا چی پروشی وادی کے فائن آرٹس ویانیا اپلائی کن دور اندہ آئیے فارم ریجیکٹ بنتے ہیں آزورگ نویتے ہیں او ہٹلر مالی حالت ہم شر نویتے 1913 ہٹلر حالت سا خراب بنتے ہیں وادی کے آئیے پیت میریتے ہیں آئیے مات میریتے ہیں اور یہ فیملی سک باز دل پروش بیتے ہیں ہٹلر ای واحدہ تک وڑی کار کنتے آوتی اکساں جوڑ کوں بازار بہا کنتے یا مزدوری کنتے وڑی کار کنتے بلے چوبین نبی بلے اما واحدہ ہٹلر جرمنی آگو مہری بیتی اور سیاست بھی بیتی ہے راج دفتر بھی بیتی اور واحدی عشقاں کے اولی میان استمانی جنگ بوگائیں گوڑا آ روتی جرمنی اور 1914 اولی میان استمانی بندہ تا جرمن آرمی جوائن کنتے او اما واحدہ جو سپاہی پیما درستانی دیما بیتی او امی جنگانی سوابا ہٹلر نامدار بیتی او ساک باز میڈل رسی بلے ای واحدہ تا بس یک سپاہی بیتی بلے 1918 جرمنی اولی میان استمانی جنگا آردن او امید آچے ہٹلر ساک باز دل پروش بیتی او ہٹلر اصلی رنگ اما وحدہ شروع بیتی او وتی دروائیں لیڈر اما تیبا نگد کن کہ شمع سوابات چی جرمنیا ای ورڈ آرداتا وحدی اولی میان استمانی جنگا جرمنی بیسو بھی کہ اما کٹو کی ملک بنتے آدرو نندہ امیدہ یک ایگریمنٹ دستخط کننتی کہ آیا ٹریٹی اپ ورسائل گوشندے کہ 1919 بیتی ای ٹریٹی اولی مقصد ای بیتی کہ جرمنی بی عزت کرنے کی جرمنی گوشک بھی کہ امین چو خرچہ بودتگان جنگے وجہ چے نقصان بودتا ای دروائیں خرچیاں توچس کنے گوشن کہ تو 1 لک فوجا چے گیشتر فوجی وتی کت نکنے نہ ترہ ٹینک بود کو کنتے نہ ترہ جہاز بنائیں گے اجازت استے یا کہ جنگی جہاز کے دریائن تو کا استا نہ کہ تو آیاں کت وہ کنے او گوشن کہ امی جرمنی مستیں کوئلہ فیکٹری ہستیں کولے فیکٹری ہستیں اب 5 سالہ فرانس سے کر رہا بیتی کہ اما یہ جرمنی وجہ سے انچو نقصان کوئی درستی کارانی کنگے یک سوا بھی بیتی کہ جرمنی 4 ٹکرا چکے کے پیما کپ کنگی اور درستانی درمیان بار کنگی اور بے عزت کنگی اور امی ٹریٹی اپ ورسائل بے عزتی بنتے کہ دیم تیرا ہٹلر وتی راجا ای رنگا دیما کاری اور دومی میان استمانی جنگ واسطہ تیار کرتے 1919 ہٹلر جرمن ورکر پارٹی توکر ہوتی وہ کسانی مدتی توکا آوتی پارٹیا سک بس دی مارو یہ ایک انچی پارٹی بھی تھی مین ایجنڈا ہمیں بھی تھی کہ مارا
یہودیانی خلاف کار کنگی او یک انچے قومی یا راجی بنائنگی کہ آ دنیا تو کا آئی ارزش دی بیتی 1920 آئی گلے نامہ مٹ کناو نیشنل سوشلسٹ جرمن ورکر پارٹی کرنتے امی پارٹیا نازی پارٹی ہم گوشنتے اوی امی پارٹی بھی کہ اولی رندہ ای سواستیکا نشانہ کارنتے چونہا ہٹلر امی لیکھک بھی کہ منا وتی راجا ای سرپد کنگی کہ میں قوم چون دنیا تو کا ارزش داری او آ وحدے کے سواستیکا نشانہ کاری کہ چونا بنکیا میں بیچاری کہ انڈیا تو کا کہ اما آرین نسل بتگا ای اما یہ اچھے متاثر بتگا او بعض جاگے آگا یہ ریسرچ پیپرہ بیچارے فاروق بلوچ ہم گوشی کہ سواستیکا و بلوچ آنی چون یا کنیکشن ہی ہستے ہٹلر سواستیکا نشان آرگے مستری ثواب ای بیتی کہ آوتی قوما گوشگ لوٹی کہ ما دنیا شتری نسلیں او ما آرین نسلیں نو پمش کا دنیا تو کا آگا یکیا راج کنگی دیما آئے گی اما آئیں ای گل آستا آستا امینچو مضبوط بھی کہ ای وتی یک فوجی ٹھولائی ہم تیار کرنا کہ ایشا اسٹرام ٹروپر یا کہ براؤن شرٹ ہوشن تھے ای پوجیانی ای کار بیتی کہ آگا یکی نازیانی خلافہ گپ پی بکا جنبو چست کن او 2 سالہ رند کسانی مدتیا 1921 کا ہٹلر لے کے یعنی سوابا ہٹلر نازی پارٹی چیئرمین کنک بیتی بلے ای وحدہ جرمنی حالت سک خراب بنتے یکی ای بیتی کہ جرمنیا اولی میان استمانی درائیں خرچہ ید یک بنتے پمش کا جرمنی گیش آچے گیش زر پرنٹ کنتے او امی واسطہ ای ذرے ویلیو سک باز کپیتے او آ وحدہ جرمنی تو کا ہائپر انفلیشن کہتے ہیں یک انچی مہنگائی کہتے ہیں کہ اما کہ یک نانے 250 مارک بھی یا 2000 ملین مارکر ہوتے ہیں گڈ سرا چو ایران تومون پیما چھے ہم ہودے زر گنتر بیتے جرمنی یہ گرانیادی امینچو گیش بیتے کہ اودا مردم پدا بارٹر سسٹم ہے نیم گروانتے کہ تو منن دان بدے مطرح شکر دیاں تو منی یہ کارا بکا مطرح آکارا دیاں اودا انچی مہنگائی کہتے گوڑا ہٹلر چاری کے منا ای وحدہ چی پائدہ چست کنے کی ہٹلر انچی تقریر کنتے کہ من شمارا ای چیزا چی در کنا ای گران نہادیا چی در کنا اور 1923 آ روتے وتی گورنمنٹا چگل دیا گیا کوششی کنتے وتی پوجیاں زوری او امودا روتے اور توپنگی زوری گوشی کے منی توپنگا 4 تیر من 6 شمارا من جنا او یک کی بچی اگر شو منی گپ نظم و وطار جنان ای انسیڈنٹا میونک پوچھ گوشن تھے بلے ہٹلر ای چیزا چی سکباز بیسوب بیتے ہٹلر امی بغاوت سوابا ہٹلر گرگو جیل کنک بیتے ہٹلرہ 5 سال جیل دیاں تے بلے آئیے اثر امینچو باز بھی جرمن راج تہا کہ آگوشن کہ بس نم آیا ہٹلر امودہ جیل تو کا گوازی نہیں ہوتے او امی نوی ماہن تو کا آوتی کتاب مین خواب پزا منی جہد جہودہ نوشتہ کنتے آئیے تو کا آسانے لفظاں گوشی کہ منی ایجنڈا چھی من چیئے واسطے جیوزانی خلاف پاں او جیوز بتگاں کہ اولی میان استمانی جنگا ایشا میں قوم میں راج یہ حسابہ ہوتا اگا میں راجہ لوٹی کہ دیما بروتے مارا وتی راج پدا دنیا تو دیما آرکی 1929 امریکہ گوما سرجمی دنیا یا گریٹ ڈپریشن کہتے حالت گشت عرب بنتے یک نیمگی امریکہ کے جرمنیا سپورٹ کنگا بیتی مالی کمک کنگا بیتی آئیے ہم کمک کلاس بنتے 1932 ہٹلر پدا الیکشن واسطہ ہوشی بلے آئیے دیما بھی ہائیڈنبرگ کہ آئیے جرمن چاگرد سرا بلائیں اثری بیتی وامی آتری ہٹلر پدا بیسوب بیتی بلے 1933 ہائیڈنبرگ ہٹلر زوری اور جرمنی چانسلر بلے یک سالیہ رند ریگ سٹیک فائر بیتی کہ اما کے جرمنی پارلیمنٹ بیتی یا آس لگ گئی بعضیں ارزش داریں ڈاکومنٹ بنتی ہیں بونگ گران بعض مردم گوشان کہ ای ہٹلر نازی وتی یک چھالے بیتے کہ مارا ایوڑ کنگی و دیما آئے کی ہٹلر امی چیزیں فائدہ چیس کنتی و کہتی یا ایکٹ پاس کنتی کہ منان درائن چیز کنٹرول کریں گی وہ ہمیشہ گوما 1934 ہائیڈنبرگ پریزیڈنٹ بھی آہم میریت تھی آمد آچی ہٹلر کمان بندات بیتی پریزیڈنٹ چانسلر آرمی اپ اسٹاف
او ون مین لیڈری بیتی آگوشی کے نو درائی اتھارٹی منان گون بکنتے او امی داچی جرمنی تو کا ڈکٹیٹرشپ بنداتی او ہٹلر امی لیڈرشپا تھرڈ رین ہم گوشنتے بزان کے جرمنی تو کا سیمی جنریشن مستری لیڈر ہٹلر بیتی اولی دا ہولی رومنا گوشنتے او دومی جرمن امپائرہ گوشنتے او سیمی دور یا کہ سیمی لیڈرشپ ہٹلرے بیتی او ہٹلر ہمیں داچی ون پارٹی سسٹم جرمنی تو کنتی کہ دگے پارٹی بیونتی آیاں درستان بین جنتی او یک پارٹی بیتی آن نازی پارٹی بیتی او ہٹلر کہتی ہوتی اسپیچ آنی حسابہ ہوتی نیشنلزم آچے درائی مردمہ کنونس کنتے او ہمیں داچی ہٹلر دور بندات بیتی او یونائٹڈ نیشن پہ ہمیں ہمارا ٹیمبا کے آرگنائزیشن لیگ اپ نیشن جوڑ بیتی ہٹلر آئیے یلک کنتی وہ ہوتی ملٹری اسٹرانگ کنتے او بازی ملک کی چیزا چی واشنا بنتے ہٹلر کنٹرول امینچو باز بیتی وحدہ کہ وطی پوجت اوکا اما مردمان چاری کہ آئیے خلاف پر اوگا یا کشی امی وحدہ دا نائٹ آف نائبس بیتی کہ وطی پوجت اوکا 500 مردم کشی او ای گپا جان کہ غدار بتگا او جرمن چاگرد واسطہ شرنے بتگا 1934 آسٹریائی کے چانسلر بیتی میری و بعض مردمی الزام جنا کہ نازیانی کمک کاچی ای چانسلر آسٹریائی کشک بود وحدی ہٹلر چاری کے منی کرا پاور استے منی کرا پارٹی استے منی کرا آرمی استے نو منا وتی بیر گرگی اما بیر کے امی ملکا جرمنی کے 4 ٹکرا کتا اولی میان استمانی جنگا منائی درستانی بیر گرگی گوڑا بندات کا چپولینڈا 1939 پولینڈ سر حملہ کنتے او امی سالا پولینڈ نیدرلینڈ ناروے فرانس او پدا دیم ترا یو کے گموتی جنگا بندات او ہما روچا چی دومی میان استمانی جنگ بندات او دومی میان استمانی جنگا 80 ملکان سر حملہ کنتے ہٹلر امینچو جلدی وتی ملکا گران کنتی وتی کشو کر رہے بلے واحدے کیا روسے گمر ہوتی یا کہ فرانس و ای سیڈا برطانیہ بیتی ای درستا یا جگہ ساگت نکا مستری آئیے چیلنج بیتے روسے مستری سرتی ودی کیا روسے تو کر ہوتی آئیے شکست بیتے 1946 پدا پشتا آیاں کنتے او 1944 یک مردمی آئی بریف کیسا بم بھی اما کان اس طرح فیل سوسائٹ اٹیمپٹی بیتی کوشگی بس ٹپی بیتی ہمیں اسسینیشن چھے ای اپریل 1945 ہٹلر چاری کے نو ای اتکگا منی شہر توکا برلن توکا اتکگا نو پمشکا ہٹلر چاری کے دیگر راہ نیستی اوتی امبرائنی گوما او وط امودا بنکری توکا وط کشی کنتی وطر کشی 8 مئی 1945 جرمنی سرینڈر کنتے او آمدہ چی ہٹلر قصہ لاس بیتی بلے ہٹلر ہوتی دورا جیوز آنی سرا امینچو زید بیتی کہ 60 لک جیوز کشی او ہمی جیوز آنی کشگ 60 لک کے ہمیشہ ہالوکوسٹ کشنتے او سرجمی دنیا ایشے گپ کہتی کہ ہٹلر چی حسابا یہودی کشتگنتے او ہمی دومی میان استمانی جنگ کہ آئیے رندہ 2 ایٹم بم ہم جاپان سرا لگ گیتی امریکہ جانتے ادروائیں جنگا پوجی و عام پلس ملوکا اب چاچے 8 کروڑ مردم میری تھی